پنهنجي گذارش توهان تائين پهچائي ۽ ختم ڪندس. ڏسو ڀاء هڪڙو جلوس اهو آهي جيڪو هي آهي. هڪڙو وري اهڙو جلوس ٿيندو جيڪو هن دنيا جي اختتام تي ٿيندو ۽ اهو جلوس قيامت جي ڏينهن ٿيندو. اگر ڪنهن کي شڪ هجي ته جلوس ڪونه هوندو ته مان حديث ٿو پڙهان. حضور فرمايو انا قائدهم اذا وفدوا جڏهن سڀ وفد ڪري ايندا. ته سهڻي الله جي حضور ۾ هلي سفارش ڪيو ته حساب ڪتاب شروع ٿئي. حضور فرمايو، ان ڏينهن ان سڄي وفد جو قائد مان محمد هوندس. وڏي آواز سان کلي سبحان الله چيو. هت جيڪي دنيا جا جلوس هن انهن جي قيادت عالم ڪندا، بزرگ ڪندا، مشائخ ڪندا. ليڪن ان جلوس جي قيادت صرف مديني وارو ڪندو. جيڪي هت جلوس کان ٽهن ٿا نه. ابا جلوس ڇاجي لاء ڇو؟ ٻيا به کوڙ دليل هن پر وقت ناهي بس اها رڳو ڳالهه سمجهو ته ڀئي هڪڙو جلوس هن دنيا کان پوء آخرت ۾ به ٿيندو. اهي جلوس کان ڀڄڻ وارا اڇا اهو جلوس به حضور جي قيادت ۾ هوندو ڪنهن ٻئي جي قيادت ۾ نه هوندو. هن دنيا جي جلوسن جي اندر مان عرض ڪيو قيادت عام ماڻهو ڪندا، عالم ڪندا، معزز ڪندا، بزرگ ڪندا. جهنڊا عام ماڻهن جي هٿ ۾ هوندا، پر قيامت جي ڏينهن جو جيڪو جلوس نڪرندو، ان جو جهنڊو خود مديني واري جي هٿ ۾ هوندو. توهان هن سڄي جلوس ۾ اسان سان گڏ هليو، ڪنهن به حافظ عالم جي هٿ ۾ جهنڊو توهان گهٽ ڏٺو هوندو. ڪنهن جي ۾ هجي ته هجي، نه ته تقريباً نه. پر قيامت جو جيڪو جلوس ٿيندو نه، ان جو جهنڊو ٻئي ڪنهن جي هٿ ۾ نه هوندو، خود رسول الله جي هٿ ۾ هوندو. حضور خود جهنڊو کڻي ايندا ۽ پاڻ فرمايو، بيدي لواء الحمد، حمد وارو جهنڊو منهنجي هٿ ۾ هوندو، آدم ومن دونه تحت لوائي يوم القيامة، آدم ۽ آدم کان سوا سمورا ان ڏينهن قيامت جي ڏينهن مان محمد جي جهنڊي جي هيٺان هوندا. ان ڏينهن خبر پوندي ته يار ها ميلاد جي حضور جي آمد جي خوشي ۾ جيڪي جلوس هوندا ها انهن ۾ جهنڊا کنيا ويندا ها. اڄ آخرت ۾ جلوس به آهي جهنڊو به آهي. هن جلوس کان ٽهڻ وارا هتي جو ٽهن ٿا شايد اتي به ڀڄي ويندا. جيڪڏهن ڀڄندا ته پوء ٻي ڪا واهه ته ڪانه اٿن سواء جهنم جي رستي جي، اوڏانهن وڃي ڪرندا. توهان اسان کي ته عادت پيل آ، جٿي به هوندو ميلاد جو جلوس، جهنڊو هوندو حضور جي ميلاد وارو، ڏسنداسون، گهڻو وقت نه ڏينداسون ته پنج منٽ ضرور ڏينداسون، بابا مصطفيٰ جي ميلاد جو خوشيء جو جلوس آ، ڪجهه نه ڪجهه شرڪت ڪنداسون. ۽ هتي وري جهنڊو هوندو ئي خود حضور جي هٿ ۾، ته عاشق بيهندا ڪونه. ان جلوس جي جن کي هير هتي پيل آهي، اهي اتي به جلوس ۾ ڀڄ ڀڄان ۾ هوندا، ان حضور جي جلوس جي پٺيان جنهن جي قيادت خود مديني وارا پاڻ فرمائيندا. وڏي آواز سان سبحان الله. حشر ۾ نه هوندا سوين راڄ راڻا. ابا هيء گرميء ۾ توهان جي لاء هتي انتظاميا انتظام ڪيو هن شام جو اتي شام صرف مصطفيٰ جي جهنڊي مبارڪ جي هوندي. گرمي اتي به زوران زور هوندي. هتي ڪا به گرمي ڪانهي اتان وڏي سخت گرمي هوندي پر جڏهن حضور جو رحمت وارو درياء جوش ۾ ايندو. ۽ جڏهن سائين پاڻ اچي بيهندا ته پوء اها گرمي ڪٿي اثر ڪندي عاشقن کي. حشر ويل هوندا سوين راڄ راڻا. سڀئي هيڏ نهاريو وڏي آواز سان سبحان الله چئو. مان جلوس ۾ توهان جو ٽيم نه ورتو. مون کي پاڻ گرمي پئي لڳي. تنهن ڪري مون چيو تقرير وارو مان ڇڏيان ٿو اتي وڃي پنج منٽ اها ڳالهه ڪندس. حالانڪ مون کي دوستن جو خيال هو اتي ته ڳالهائڻ پر هتي توهان کي 15 20 منٽ ضرور آخر ۾ ڳالهائڻو آهي. خير مان اتي جلوس ۾ به توهان کي تڪليف نه ڏني. هاڻي ماشاء الله هي پنهنجو شاميانو آهي گرمي آهي بس ٻه ٽي منٽ وڏي آواز سان سبحان الله چئو بس دعا ٿا گهرون. حشر ويل هوندا. سوين راڄ راڻا تني ۾ محمد پري کان سڃاڻا. ابا سڀئي سڃاڻنداسين وڏي آواز سان سبحان الله. دعا گهرنداسين خدا اسان کي سڃاڻپ جي اک ڏي. ڇو ته هت جن نه سڃاتو اڳتي به ڪونه سڃاڻندا. جن هت سڃاتو اڳتي به الله انهن کي سڃاڻپ واري اک عطا فرمائي. حشر ويل هوندا سوين راڄ راڻا تني ۾ محمد پري کان سڃاڻا. بابا ڪنهن جي هٿ ۾ جهنڊو آهي مون کي ته ڏي. ها ڪٿي آهي. ماشاءالله سبحان الله لبيڪ يا رسول الله زور سان نعرو لڳايو لبيڪ جو. حشر ويل هوندا سوين راڄ راڻا تني ۾ محمد پري کان سڃاڻا هوندس ڇوٽڪاري جو جهنڊو هٿن ۾ هوندس ڇوٽڪاري جو جهنڊو هٿن ۾ منهنجو مصطفيٰ پاڪ پڌرو لکن ۾ جيئن گل گلابي آ سهڻو گلن ۾. زور سان سبحان الله چئو. گهٻرائي نه، کلي ڪري سبحان الله چئو. اسان جا مرشد پير سائين روضي ڌڻي رضي الله عنه پاڻ صفر جڏهن مهينو ايندو نه گذرڻ تي انتظار ڪندا ته صفر گذري ربيع الاول جو چنڊ ڪڏهن ٿو ڏيکارجي ۽ جڏهن ربيع الاول جو چنڊ ڏسبو هو ته سندن چهرو مبارڪ ائين ته کلي پوندو هو خوشيء مان جيئن گلاب جو گل کلي پوندو آهي. سبحان الله. حق سچ ڪا نعرا. جهنم کي جنهن ڏينهن هوندي موج مستي، انهيء باهه کي به هٽائي ڪا هستي، ڪري پار ڪشتي. آڻيندو امن ۾ ڪري پار ڪشتي، آڻيندو امن ۾ منهنجو مصطفيٰ پاڪ پڌرو لکن ۾، جيئن گل گلابي آ سهڻو گلن ۾. ابا حضور ڪنهن کي ڪونه وساريندا. اڄ توهان ڪونه وساريو. ميلاد جي جلوس ۾ آيو، سڀاڻي ختم نبوت جي جلسي ۾ هن جاء تي ائين ايندؤ. ختم نبوت جو جلسو سڀاڻي رات انشاء الله العزيز هن جاء تي اسٽيشن روڊ تي ٿيندو عشاء کان بعد، ڪو زياده لنبو چوڙو ڪونه هوندو، منهنجي ڪوشش هوندي ته ساڍي يارهين تائين پروگرام ختم ٿي وڃي، پاڻ پهريان ختم ٿئي ڪوشش پهريان جي هوندي تاڪه جلدي پروگرام ختم ٿئي. توهان سڀني جي خدمت ۾ گذارش آ اوهان اڄ آيا آهيو سڀاڻي جي جلسي ۾ شرعي عذر نه هجي ته ضرور شرڪت ڪجو. اسان کي اميد قوي آ توهان سڀني جي مٿان جيڪي به آيائون اڄ به اسان جي مصطفيٰ جي اسان جي مٿان نظر آ جيڪي سڀاڻي ايندا حضور جي انهن جي مٿان به نظر آ. ميلاد جو جلوس ته آهي ئي آهي پر ختم نبوت جو معاملو انتهائي اهم آهي. ختم نبوت جو معاملو انتهائي اهم آ، تنهن جي ڪري توهان جي خدمت ۾ گذارش آ سمورا اچو حضور جي شان عظمت جا توهان پيغام پهچائڻ وارا ٿي وڃو، داعي بڻجي وڃو. مون کي اميد آ سڀني جي چهرا سائين جي سامهون هن، هتي گهرائيندو ته قيامت ۾ به ڪونه ڇڏيندو. ڀٽائي صاحب فرمائي ٿو وڏي آواز سان سبحان الله چئو. هاڻي منهنجي گذارش هي آ ته اها ڳالهه سڀاڻي ڪندس، هاڻي نه ٿو ڪيان. ها بس ايسي تي ختم. ها سڀاڻي ايندؤ نه؟ پڪ؟ انشاء الله وڪيل صاحب اچيو آ ته ٻيا به اچي ويندا انشاء الله. توهان سڀني جي خدمت ۾ گذارش آ، هي ڪو اسان جو معاملو ناهي، هر يا رسول الله چوڻ واري سني مسلمان جو معاملو آ. ضرور ٿورو وقت ڪڍي ايندؤ سڀاڻي جي جلسي ۾. هن روڊ تي ٿيندو انشاء الله. اهو جيڪي پاڻ جي جلوسن تي اعتراض ڪندا نه خبر اٿو سڄي شهر ۾ لڳائي ڇڏيا اٿئون ريليون ريلي ختم نبوت جي. ابا ختم نبوت سائينء جي صفت آ. ائين نه؟ ۽ هن ۾ مهيني ۾ 12 تاريخ تي خود مديني وارو پاڻ ڄائو. صفت جا جلوس ڪڍين ٿو، باقي ذات جي ڄمڻ تي توکي بخار ٿو چڙهي، ان تي توکي ٻرو آ، اسان تي اعتراض رڳو پنهنجي سياست کي چمڪائڻ جي لاء، سياست نه، سياست کي چمڪائڻ جي لاء. توهان اسان مان ڪير به سياست چمڪائڻ لاء ناهي آيو، نه ڪو منهنجا ادا ڪو سياسي مقصد آ. توهان اسان سڀني جو مقصد صرف مصطفيٰ جي ذات کي راضي ڪرڻ. اڄ به مقصد اهو آ، سڀاڻي به مقصد اهو ئي هوندو، هميشه انهن محفلن ۾ اهو مقصد هجي. دعا گهرون ٿا الله تعاليٰ توهان اسان جي حاضري قبول فرمائي. توهان پاڻ ۾ ويهو بابا لنگر شريف ڪڍايو پاڻ ۾ رکن دعا ختم ٿيندي لنگر تنهن کان پوء شروع بابا ويهي رهو آرام سان ويهي رهو.